بسم الله الرحمٰن الرحيم گل ڦل گليون وڻ ٽڻ وستيون گل ڦل گليون وڻ ٽڻ وستيون جنت جهڙا باغ ۽ بستيون تن ۾ منهنجو ساهه سائين تن ۾ منهنجو ساهه سائين سنڌ رهي آباد سدائين سنڌ رهي آباد سدائين. مان هاڻي پروگرام کي اڳتي وڌائيندي پنجين ڪلاس جي شاگرد فرحان کي گذارش ڪريان ٿو ته پنهنجي اسپيچ تي. بسم الله الرحمٰن الرحيم سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. استاد محترم ۽ پيارا ساٿيو السلام عليڪم آئون توهان سڀني کي. دل جي گهراين سان سلام پيش ڪيان ٿو. اڄ مان هڪ اهم ۽ جديد موضوع تي ڳالهائڻ چاهيان ٿو. مصنوعي ذهانت ۽ ان جو سماج تي اثر ۽ اسان جي ثقافتي مستقبل تي ان جا امڪان. اسان جي دنيا تيزيء سان جديد ٽيڪنالاجي جي طرف ترقي ڪري رهي آهي ۽ مصنوعي ذهانت ان ترقيء جو مرڪز بڻجي رهي آهي. اي آء اها صلاحيت رکي ٿي جيڪا انسان جي سوچڻ، مسئلا حل ڪرڻ ۽ فيصلو ڪرڻ جي طريقي کي جديد بڻائي ٿي. مصنوعي ذهانت سماج جا ڪيترائي پهلو تبديل ڪري رهي آهي. اها صحت جي شعبي ۾ بيمارين جي جلد سڃاڻپ ڪرڻ ۽ اها تعليم کي وڌيڪ آسان ۽ شاگردن جي ضرورتن مطابق ٺاهي ٿي. پر اسان کي هن سوال تي غور ڪرڻ جي ضرورت آهي ته اي آء اسان جي روزمره جي زندگين، نوڪرين ۽ انساني رابطن تي ڪهڙو اثر وجهي سگهي ٿي. اسان جي ثقافت قديم ۽ شاندار آهي. موهن جي دڙي جي تهذيب کان وٺي اجرڪ ۽ ٽوپي تائين اسان وٽ فخر ڪرڻ لاء گهڻو ڪجهه آهي. جيڪڏهن اسان اي آء کي پنهنجي ثقافت جي تشهير لاء استعمال ڪريون ته ڇا اسان پنهنجي ورثي کي محفوظ ڪري سگهون ٿا؟ اي آء ذريعي سنڌيء کي جديد جديد دنيا ۾ آڻڻ ۽ پنهنجون روايتون دنيا تائين پهچائڻ آسان ٿي سگهن ٿيون. آرٽيفيشل انٽيليجنس مستقبل جو حصو آهي ۽ اسان کي ان سان هم آهنگ ٿيڻو پوندو پر اسان کي پنهنجي روايت کي به نه وسارڻ گهرجي. اسان کي سکڻو آهي ته جديد ٽيڪنالاجي ۽ پنهنجي ثقافتي ورثي جو ميل ڪيئن آڻجي، جيئن اسان ترقي ڪندي به پنهنجي سڃاڻپ کي برقرار رکي سگهون. پيارا ساٿيو، مصنوعي ذهانت هڪ اوزار آهي، جيڪا صحيح استعمال سان اسان جي زندگي کي بهتر بڻائي سگهي ٿي. اسان کي ان مان سکڻ، ان کي پنهنجي سماج ۽ ثقافت جي ڀلائي لاء استعمال ڪرڻ ۽ هڪ بهتر مستقبل لاء استعمال ڪرڻ گهرجي. آخر ۾ آئون هي شعر چئي پنهنجي جڳهه وٺندس. هر ڪو هي ڄاڻڻ چاهي ٿو، هر ڪو هي ڄاڻڻ چاهي ٿو، منهنجو من ڇا ماڻڻ چاهي ٿو، منهنجو من هن ڌرتيء تي، منهنجو من هن ڌرتيء تي، ڪا تبديلي آڻڻ چاهي ٿو، ڪا تبديلي آڻڻ چاهي ٿو. خدا حافظ. هي منهنجو وطن، منهنجو وطن، منهنجو وطن. هي منهنجو وطن، منهنجو وطن، منهنجو وطن. مصريء کان مٺيرو، ماکيء کان مٺيرو، قربان تنهن وطن تان ڪيان پنهنجو تن بدن. هي منهنجو وطن، منهنجو وطن، منهنجو. وطن.